الصالحون من الأعراب شغلتنا. كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر. السلام عليك يا حبيب الله. ستر بعزتي هرچه اجسامي ملون كهيا او اصلي اكسوي حباتي مد نذكر وليكر نظر قنج عالم مصطفى لو محمد خوش حبيب. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. معلوم سر چل سالای درنکی مساس کریه آوا کریه غایه و هدف به درنک همه وکا کو گلک خدمت کو دنیاوی دتینه کرن یک جوان خدمت هنجی تمام اهل خو وکم بنزر تشی کو انا تدیتن جبو خاطر کو اموان بین اراک اوینان رمضان جبو فطاری کو اموان بفطرین پیغمبر علیه الصلاه والسلام کو حدیث خود بجه کی انسان کی روزی گر بفطرین خیرا روزی قاسی خیرا روزی گر دگره و خیرا روزی گر جی که مایه کی ناکرده جبو ام جبو من خودی خیرا وی تشته هنه ما ام مسلمان اموان جی راحت هم وان خدان خیر که هم خو جبو خیرا هنه جبو محروم نمینن. ام به مناسبت هنه ما بخوازه تمام عالم تمام خلق ما بده وسیله اتفاق بین وان بده سبب دانشمان بین وان که حقیقتا جی و کین و عاجزی و نرحتیا که دل مرد ده هي او یا بده وسیله راکنا بتشانه و هم ده زمانه که ایرو که ایرو ده که زمانه که عالم اسلام ده زمانه که حساس ده در باس که به وسیله تمام سخنتی که ایرو عالم تده که به خلاصية سبب خلاصية بس فتيا كتير بس سبب خلاصية بتشهنه بالخاص وكا إيرو فلسطين حالة كتير بسبب مزافر بونا أبان برايمي فلسطين لسر لعين إسرائيل دشمن مسلمانة دشمن دين خدا تعالى دشمن خدا تعالى عز وجل. جا سيدا وني چند حب نان چند حب الإنسان؟ هر سال معلوم شبكة ما بدنا كهل اسكي محلجي هي أبيا جمهورية محلسي أنا شبامة سال بري جي دوراني زي هزار حبيمة الحمد لله براي خود به وسیله هنه فترات این سال جي ما بیا بقدر امکان خود دورا 600 حبی ما حاضری کریه باذن خدا به شکل هنه که خدا بکی خدمت ام بخوازن جبه خیره هنه به شکل ام محروم نمینن ان شاء الله.